Bonsoir mes amis. Nous sommes le 14 mai 2023. ونقرا في Le Soir d'Algérie تاع اليوم، تاع samedi 13 mai. Selon l'article تاع le journal, lutte contre la spéculation, selon le ministre du Commerce, Zitouni, يقول, selon le journal, la prison ne suffit pas. Voilà. La prison ne suffit pas, alors que le gouvernement, sous la présidence du président Tebboune, دار مع le ministre de la Justice, داروا des lois en extrême urgence, خرجوها contre les spéculateurs, parce que la spéculation لحقت un seuil intolérable. ولاو الناس يديروا le système تاع الخبث pour gagner de l'argent، يخبيو السلعه، بعد كي تنقص يعاود يخرجوها بسومه واحده وينوضوا يترافيكيو. ناس بقارين، ناس ما يعرفوا ni يقراو ni يفهموا، يعرفوا البزنس هذا. وبدات الحكومه والشعب فرح، الشعب فرح كي la gendarmerie, la police تحكم ويطلعوهم من العداله، والعداله تضرب 8 ans, 10 ans، كاين حتى 18 ans. وبدات الدعوه تدخل تولي normale، الناس تخاف. ولا يقول له انا شفت ناس supérette هنا وين نسكن انايا، قال لهم خرجوا خرجوا كلش، ما تخلي والو داخله، تخلي والو. قال له المشتري، قال له ما كان مشتري، وخرج كلش، اللي يجي يدي، اللي ما يجيش ما يديش. الخوف ولا هو اللي يمشيهم وهو اللي يخوفهم. كان يجي الشعب الجزائري يطبق القانون كون مش بالخوف. نجبدو كيما الوزير هذا جابو الرئيس président، كان président تاع الراندو، parti politique، ويدير في السياسة، كاع حياته يدير في السياسة، ويعرف يهضر ويهضر، على بالك عنده واحد ال langage mielleux تاع le patriotisme تاع هادي. جابها وزير. انا ما نعرفش les compétences تاعو، les diplômes تاعو، ما نعرفوش، ما نجم نقول عنده، ما نجم نقول ما عندوش، mais يبان لي يهضر plus que ما يعمل. ما عليناش، le temps هو il va nous démontrer le contraire. ها déjà لا قال هادي على جال les spéculateurs، يقول la prison ne suffit pas, ça c'est grave, ça c'est très grave, c'est un coup de frein, c'est un coup de frein. يدخل في الشعبيه تاع الناس اللي تهضر و les escrocs اللي في الخارج يهضروا كيفاش يدوا الناس الحبس على جال 10 بنت الزيت تلقاو عنده هذه. هاو هذا il abonde dans le sujet au lieu de laisser العداله تخدم خدمتها، ما يتدخلش في العداله، ما يتدخلش في العداله. Maintenant كي يهضر يقول la prison ne suffit pas، واش كان la meilleure، كان البديل؟ هيا عطينا البديل سيدي. نزيدو نروحو نهضرو نقولوا les mosquées, les imams يهضروا بالجماعه، نديرو la sensibilisation. هذا الشعب هذا يفهم la sensibilisation واش معناتها، يفهم la morale، يفهم ما تاكلش خوك، ها واش قال ربي، ها واش قال. هضر نهضروا les imams، داروا الدروس على هادي، ça n'a jamais marché. انت تمشي من الحبس من عاد بدا العداله تضرب les services sécurité. hangars كاع معمرين بالزيت، الزيت ما كاين، البصل البصل، des hangars. واحد حاكمهم غارق عليهم، حكموه جدارمية. تقول انت la prison ماشي كيما اعطينا البديل. Alors, monsieur le ministre, avec tout le respect que je dois au poste de ministre que vous occupez, بركونا من الشعبية et laissez la justice تخدم. Le peuple, à chaque peuple, à chaque méthode de gestion. À chaque peuple, chaque méthode de gestion. احنا on va pas comparer الشعب الجزائري مع الشعب السويدوا ولا الشعب النرويج. On va pas les comparer. Donc il y a des méthodes لازمنا نطبقوهم في ال terrain باش كي الناس تدخل في الصف. Sinon نبقاو ندورو، نبقاو غير ندورو هنا ولا كيفاش؟ اللي يجي حاب يبدل الاخر، هذه c'est une décision du président de la République. Vous pensez que la justice كانت دير les lois هادو وكانت تبدا تخدم les services sécurité يبداو يخدموا comme واش ال président qui est d'accord. Alors, monsieur le ministre, j'espère que le président يعقب لك هذه ولا قلتها، je précise، لا قلت يعقب لك هذه و il vous rappelle à l'ordre. ما تقولش la prison ne suffit pas. La prison ne suffit pas. Qu'est-ce qu'il faut؟ نحو la prison، بعد نشوفوا كاش حاجة أخرى. واش من حاجة أخرى كاين؟ ما كاين حتى حاجة أخرى à part le contrôle والمطرق وراه. C'est le seul moyen de protéger الشعب الجزائري من هذا المافيا تاع التبزنيس. الشعب الجزائري حال فمو للسماء ويطلب غير الحكومة. وكي يهضروا في القهاوي الشمه في فمو ويهضر في القهاوي يقول لك ما كاينش الحكومة، ما كاينش الحكومة، كاع ياكلوا، ما كاينش الحكومة. وتزيد تقول la prison ne suffit pas. Il n'y a pas d'autre solution que de garder هذا الطريق، la voie تاع الحبس والعداله. العداله c'est elle qui décide, c'est pas le gouvernement. يحكموا واحد spéculateur، العداله تقرا ال dossier تاعو، يجي l'avocat تاعو le défend، ولاد الحرام في الخارج يديفونديوه، والعداله décide. Allez، السلام عليكم.